ان بطش ربك لشدید. دا اللہ تعالی گرفت دا دیر سخت گرفت دے. کتاب لکی چھ دے علوی بادشاہ پا محل کی دے بڑھائی دے کور دیوال را گلو پا غید آگا محل خنخ کاری دو ذکا آگا کوک دیوالم پکی را گلو. بادشاہ بھائی تاوی دا دیوال ما تراوی نا زغری بیم دادا ما کور دے استاد بار علویہ بنگلہ دا ستا پا دے وڑ کی دیوال سے جوڑی گی ابھائی چرتا پا سفر تلیوا بادشاہ حکم کچھ دا کور و تولڑا وی او دا غدیم شاہی محل کی را دن نکی ابھائی چی دا سفر نرالا کور ندارا تا پوسی کو اخو بادشاہ لڑو لدے نو لسنے پور تکل رب تا چی آ رب انت ربی و انت مالکی و انت سیدی و انت مولائی پروردگار دو خنم تو خو موجود وی او تو خود مظلومان و مدد کے تو خود کمزور و قوتی پروردگار دی بادشاہ ما سر ظلم کرے خدای تت انتقام والی خدای دا محل پہ حرام کی دو دریا دی پس بادشاہ دا محل تا دا ما کور لڑو لے خدای دستا دا کور لڑائی بادشاہ او خندر اب ایدا پا دو آگانو ما آگانو ندا دشپیانا دا خدای عذاب راضی بادشاہ محل ٹول سردا بال بچ نہ پس بک کے اللہ تبارک و تعالی اگر دفن کو غرق کو شاعر وہی اتحذو بالدعاء وتزدری دخل کو دعا گار سر ٹوکے مسخری کے وما یدری کما صنع الدعاء تا تپ تنشت چ دعا سے سکئی دعا خود خل کو بیخ بنیاد و باسی اتق دعوت المظلوم دا مظلوم دا خیرون ازان بچ کا دانن دنیا کے پا مسلمانان ظلم کی گی ظلم دا دی انتقام با اللہ تعالی دا دی ظالمان نالی ولا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون الظلم ظلمات یوم القیامت روایات کرا دی پا خدا بم ظلم نکے خدا خو امانت دا اللہ تعالی دا طرفنا دا جاہلیت پا زمانہ کی با خلقو دا یتیم سرا وعدو کو دا ترلور بیوا خشتا بوا قسطن بے بلتنا ورکولا کدا دا بل تور کم اگا مانا بیا دا مال مطالبہ کئی دابم دا ترلوری وا پا مال کی بور سر باقی دا شریکا وا پا نکاہ بے کا مہر بے نور کولو او ظلم بے کولو اللہ تعالیٰ دا غینا منا کئی چدا وادا مکاوا تا دی وجہ یتی میں سر وادا کئی چدا غی سکشتا نا مور اپنا ری مردی او پچار دیواری کیا گستا دا قید پشال لگیا دا جون تی رئی